اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. نصر من الله وفتح قريب. نصر من الله وفتح قريب. نصر من الله وفتح قريب. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربي أني مغلوب فانتصر. بسم الله الرحمن الرحيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الذي عنت الوجوه وخشعت له الأصوات وخشعت له الأصوات وخشعت له الأصوات ووجلت منه القلوب. أن تصلي وتسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأن تقضي حاجة في حلاك فلان يا قهار يا قاهر يا قهار يا قاهر يا قادر يا مقتدر يا منتقم يا الله يا أرحم الراحمين يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى. أنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى
বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহিল্লাযী লা ইয়াদুররু মা'a ইসমিহি শাইউন ফিল আরদি ওয়ালা ফিস সামা ওয়া হুয়াস সামিউল আলীম বিসমিল্লাহিল্লাযী লা ইয়াদুররু মা'a ইসমিহি শাইউন ফিল আরদি ওয়ালা ফিস সামা ওয়া হুয়াস সামিউল আলীম বিসমিল্লাহির রহমানির রহিম কুল উহিয়া ইলাইয়া আন্নাহু ইসতামা'a নাফরুম মিনাল জিন্নি ফাকালু ইন্না সামি'না কুরআনান আজাবা ইয়াহদি ইলা রুশদি ফাআমান্না বিহি ওয়া লান নুশরিকা বিরাব্বিনা আহাদা ওয়া আন্নাহু তাআলা জাদ্দু রাব্বিনা মাত্তাখাযা সাহিবাতান ওয়ালা ওয়ালাদা ওয়া আন্নাহু কানা ইয়াকুলু সাফীহুনা আলা আল্লাহি শাতাতা ওয়া আন্না যানান্না আল লান তাকুলা আল ইনসু ওয়াল জিন্নু আলা আল্লাহি কাযিবা ওয়া আন্নাহু কানা রিজালুম মিনাল ইনসি ইয়াউদুনা বিরিজালিন মিনাল জিন্নি ফাযাদুহুম রাqa ওয়া আন্নাহুম যান্নু কামা যানানতুম আল্লা ইয়াব'আসাল্লাহু আহাদা ওয়া আন্না লামাসনা আস-সামা'a ফাওয়াজাদনাহা মুলিআত হারাসান শাদীদা ওয়া শুবা ওয়া আন্না কুন্না নাক'উদু মিনহা মাক'আইদা লিস-সাম' ফামান ইয়াসতামি'il আনা ইয়াজিদ লাহু শিহাবান রাসাদা ওয়া আন্না লা নাদরি আশারrun উরিদা বিমান ফিল আরদি আম আরাদা বিহিম রাব্বুহুম রাশাদা ওয়া আন্না মিন্না as-সালিহুন ওয়া মিন্না দুনা যালিক কুন্না তারা'iqa qidada ওয়া আন্না যানান্না আল্লান নু'জিজাল্লাহা ফিল আরদি ওয়া লান নু'জিজাহু হারাবা ওয়া আন্না লাম্মা সামি'না আল-হুদা আমান্না বিহি ফামান يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون منا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا اللهم أبطل كل سحر أينما كانت وكيفما كانت اللهم أبطل كل سحر أينما كانت وكيفما كانت اللهم أبطل كل سحر أينما كانت وكيفما كانت اللهم أنزل الشفاء وارفع كل الداء